ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنىڭ داۋامى. باشتا ۋەزىيەت توغرىسىدا توختىلىپ ئۆتكەندە ئېغىزغا ئالدۇق. ئەمدى بۇنىڭ جەريانىدىن خەۋەر تېپىڭلار، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەندىشىم. قىسقا خەۋەرلەر. يا، قىسقا خەۋەر ئەمەس، ئىككى پارچە خەۋەر. 11-ئاينىڭ 28-كۈنى. جۇڭگودا پارتلىغان نامايىش توغرىسىدا ئاقساراي بايانات ئېلان قىلدى ماۋزۇلۇق خەۋەر. 11-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 11-ئاينىڭ 28-كۈنى جۇڭگو دائىرىلىرى قاتتىق يولغا قويۇپ ئىجرا قىلغان نۆلگە چۈشۈرۈش سىياسىتىدىن كېلىپ چىققان زور كۆلەملىك ئاممىۋى نامايىش پائالىيىتى توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، باياناتتا مۇنداق كۆرسەتتى: دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ھەر بىر كىشىنىڭ تىنچ يول بىلەن نامايىش قىلىش ھوقۇقى بار. بۇ جۈملىدىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ، دەپ كۆرسەتتى ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ بىر نەپەر باياناتچىسى باياناتىدا. بۇ باياناتچى يەنە جۇڭگونىڭ نۆلگە چۈشۈرۈش سىياسىتىنى تەنقىد قىلدى. نۆلگە چۈشۈرۈش ئامېرىكا يولغا قويىدىغان سىياسەت ئەمەس، بەلكى ئامېرىكا ئىزچىل جۇڭگونىڭ نۆلگە چۈشۈرۈش سىياسىتى ئارقىلىق يېڭى يۇقۇملۇق ۋىرۇسنى تۈگىتەلمەيدىغانلىقىنى ئېيتىپ كەلدى، بىلدۈرۈپ كەلدى. يەنە بىر خەۋەر. ئاق قەغەز ئىنقىلابى ناھايىتى تېزلىكتە خەۋەر بولۇپ، پۈتۈن دۇنياغا يېتىپ كەلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى بۇنىڭغا سادا قايتۇردى. قاراپ تۇرۇپ زۇكام بولۇۋاتىمەن، مۇشتەرىك ۋەتەنداش. سادا قايتۇردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سۈرەتلىك خەۋەردە تەشۋىق ۋەرەق كۆتەرگەن بىر نەپەر نامايىشچىنىڭ قولىدىكى ۋەرەقىدە ئۈرۈمچىدە 11-ئاينىڭ 24-كۈنى ئاپەتكە ئۇچرىغان، ئوت ئاپىتىگە ئۇچرىغان يۇرتداشلىرىمىزنى خاتىرىلەيمىز دەپ يېزىلغان ئىدى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ نۆلگە چۈشۈرۈش سىياسىتى ئەركىنلىكنى چەكلەشكە قارشى كۆتۈرۈلگەن نارازىلىق ھەرىكەتلىرى پۈتۈن يەر شارىدا 10 نەچچە شەھەرگە قەدەر يېتىپ كېلىپ، جۇڭگودا نامايىشچىلارغا مەدەت بېرىش ئۈچۈن قوزغالغان نامايىش ھەرىكەتلىرى دۇنيادا ھەر قايسى جايلاردا كۆتۈرۈلدى. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. رېيتېرسنىڭ ئىستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، ياۋروپادا، ئاسىيا ۋە شىمالىي ئامېرىكا شەھەرلىرىدە، جۈملىدىن لوندون، پارىژ، توكيو، سىدنېي قاتارلىق شەھەرلەردە كۆچمەن بولۇپ كەلگەن جۇڭگولۇقلار ۋە ئوقۇغۇچىلار تەشكىلاتلىرى نامايىش قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جۇڭگونىڭ تىنچ يولى بىلەن نامايىش قىلغان نامايىشچىلارنىڭ ھوقۇقلىرىنى ھۆرمەت قىلىشقا جىددىي ھەيدەكچىلىك قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى تىنچ يول بىلەن نامايىش قىلىۋاتقان نامايىشچىلارنى، ئەركىنلىك تەلەپ قىلىۋاتقان نامايىشچىلارنى خالىغانچە قولغا ئالماسلىقنى چاقىرىق قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيلىقىنىڭ باياناتچىسى جېلمى لاۋرۇس مۇنداق كۆرسەتتى: ھەرقانداق كىشى ئۆزىنىڭ پىكرىنى ئىپادە قىلغانلىقى ئۈچۈن خالىغانچە قولغا ئېلىنماسلىقى لازىم. لېكسىيەلىرىمىز ئاخىرلاشتى، ھۆرمەتلىك ۋەتەنداش.